ہم بوانی، منتقدانی نوشتہان ہم بوانی، بلے خان کلاتی نوشتہان ہم بوانی۔ گڈا مردم تو نتیجہ بہتری بگیری۔ من تمام اچ، فقط یک اظہار نظری ات شوچ۔ واجہ، اے کتابی کہ خان کلات نوشتہ، اش PDF ہستیں، بہ زبان اردو ایں یا انگریزی ایں؟ و اگہ PDF ہستیں، شما دسترس ہستیں یا نہ؟ جی نہ، مر نیست۔ کتاب بہ زبان انگلیسی ایں واجہ۔ و مزنیں کتابے ہما، مزنیں کتابے۔ PDF نامے گوشت نہ؟ چی پرنس احمد یار خان و نزانم چی ہم چیزی، من دقیقاً ایودی گوشت نکنم، بلے احمد یار خانی کہ و آ قراردادان و آ مذاکرات انگریزی ہم پہک مانے۔ لہتے جاگہ ہما قدیمان کہ ما کراچی تے یک وارثی و زاماتی مارا ہست چمی نوشروانی و برا منی وت و ترجمہ کو ما قدیمانو۔ یک چیزہایی منی نہ پہکی نہ، یک قسمت ہایی کہ برا من وت مہم تے۔ بلے ہست اے کتاب در بلوچستان ہم ہست، در انگلیس ہم ہست، در کتابخانہ انگلیس ہم ہست۔ و من فکر کنم در پاکستان باز جاگہ گیر بیا اے کتاب، حتی در کتابخانہ ہا۔ فکر کنم در دانشگاہ کراچی ہم ہست، در کتابخانہ۔ اشتباہاتی بوتہ۔ اولی اشتباہاتی ایشی بوتہ کہ محمد علی جناح بہ عنوان وکیل وت تعیین کنی۔ شی اولی، ہما قدم اول یکی اشتباہ ہمشی بوتہ۔ اشتباہات زیادی بوتہ۔ انتقادات ہم وارد ایں۔ خان کلات تحت فشار قرار گرفت، واجہ۔ درستیں باسکاں ویل کتا بند خدا۔ چطور بگوتی؟ اے باسکانی گپ دگہ نی۔ آئی کہ آئی محمد علی جناح وکیل کہ آ پیسرگیں گپے، ہما کہ ہنگہ ہچ اے مسائل نبوتگ، ہما پیسرگیں گپ۔ اے آخر ہا، اے آخر باسکاں پہک ویل کرتگ، وتی بوتہ بابا۔ حتی نیروی نظامی حملہ کرتگ کلات، بین 12 یا 14 مردم شان کشگ بوتہ، مردش گپتہ برتہ کراچی داشتہ تبعید و اود شانی امضا کرتہ۔ زبیر، او زبیر جان۔ جان استاد۔ سرتیترے بنویس، سرتیترے بنویس، مروچی لوگا بیلی، ہمشی سرا یک کمی گوشگو بکنیں، ہمشی سرا ہبر بکنیں، ہر کسے وتی پہما چہ ہمشیا بگوشیت۔ عمومی گپے، ہاسیں گپے نہ، پہ باز مثالا یارگ بیت، پہ باز جاہا یارگ بیت۔ درگلیں بانورا نزانت بہتے، موٹ کنگ چمانی ہزار نازین ہمشیا۔ درگلیں بانورا نزانت بہتے، موٹ کنگ چمانی ہزار نازین۔ ہمشیا بنویس، بگو مروچی ہر کس ہمشی سرا ہبر بکنیں، اشی مانا چی انت، پہ چہ بابتی مردم بیاریتی، چونکائیں، اے وقت شناسی انت۔ وہدا کہ مردم پہ شری پجاہ میاری، ہاں، درگلیں بانورا نزانت بہتے۔ درگلیں بانورا نزانت بہتے، موٹ کنگ چمانی ہزار نازیں۔ بتلے بلوچی، اشی منی نہ۔ کوہنیں بتلے بلوچاں پہ وقت شناسی گوشتہ۔ گاہانی نزانگ ء شریں ہما وہدانی کہ تاج مردم سرا ایر بی، ہما وہدا مزانت، گڑا در چیزا باہینی، پہ باز چیزا یارگ بیت۔ درگلیں بانورا نزانت بہتئے موٹ کنگ چمانی ہزار نازیں۔ ہمے ہبر کہ واجہ تیمور ء ہنو گوشت، من ہمشی بتل ہیال ء کپتوں کہ ہمے اولی اشتباہ ہمدا کہ بوت سست، در چیز ہمدا سست۔ استاد، براتاں یا سرحالی نوشتہ، ہرچی شر یا نہ، من ہما بتل ء بنویساں۔ منی ہیال ء گوشی اگہ استاد بلیکیتی تہ ہمے چت توکا ایشی مزنیں کمکی کن۔ ہاں، من ادا گڑا لکھانی۔ ہاں، لکھ ہمدا۔ ادا نبیسانی۔ یک دیگہ من دزبندی کنوں، ہمے لکھگ ء دور کنیت وتی زبان سرا۔ و ما شمارا نبیسگ و نبشتانک و نبیسوک و نبیسندہ ہستیں۔ اے لکھگ چی؟ اے لکھ پا اشتاتا وشی۔ باش نہ۔ اے لکھگ ء دیر کنیت، بالکل میارتی لوگن توکا۔ استاد، من بیک چینل ء نوشتہ۔ ہاں، من ہاں، چارانی، ہاں، چارانی۔ درگلیں بانور ء نزانت بہتے۔ واجہ دادیاری ٹیکسٹ۔ موٹ کنگ ء، موٹ کنگ ء وابا دیر کن۔ موٹ کنگ ء وابا دور کن۔ منی نبیسوں ادا۔ شر بنویس۔ واجہ زبیر، واجہ پارئی، من واجہ دادیاری متن ٹیکسٹ پہ شما دیم the, شما چارے اگہ دوستان بیت گروہانی توکا کہ شما ورے ویر کنے گڑا۔ بہتے، بہتے، درگلیں بانور ء نزانت بہتے موٹ کنگ۔ درگلیں بانور ء نزانت بہتے موٹ کنگ چمانی، چمانی ہزار نازیں۔ درگلیں بانور ء نزانت بہتے موٹ کنگ چمانی، چمانی، چمانی ہزار نازیں۔ چمانی۔ واجہ بالاچ، انو اگہ ما شما انچو گپ و مشورت کنیں، من فکر نکناں احتیاج ببی لائیو ببی و ضبط ببی۔ ہاں، انو من نبشتہ، بچار بابا۔ شر، شر، انچو ہبر گراں۔